السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوٹیوب چینل دے نال میں ہاں تہاݙا اپݨا بھرا، تہاݙا دوست قاری محمد ناصر قادری۔ ناظرین، تساں قاری محمد ناصر آفیشل چینل ݙیہدے پئے ہو۔ امید ہے اللہ دے کرم فضل نال اور سوہݨے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے نال بالکل تساں ٹھیک ٹھاک ہوسو۔ جی ناظرین، اڄ دی ویڈیو بڑی اچھی تے بڑی پیاری ویڈیو ہے۔ اساں کجھ تہاݙے اندر ٻلہاوݨا چاہنے ہیں، کجھ تہاکوں ݙساوݨا چاہنے ہیں۔ اساں نماز جیڑھے ویلے پڑھدے ہیں، نماز دے اندر جو کجھ ہوندے پڑھݨا، او کجھ ایسی چیزاں ہن، کجھ پڑھݨا سنت ہوندے، کجھ فرض ہوندے، کجھ واجب ہوندے۔ اڄ اساں تہاکوں مکمل تفصیل دے نال ݙسیسوں۔ تے ویڈیو کوں مکمل ݙیکھسو تاں تہاݙے کجھ سمجھ آسی۔ کنہاں دوستاں کوں نہیں پتہ ہوندا، بھراواں کوں نہیں پتہ ہوندا کہ اللہ اکبر، تسبیح، دوراں پراں جو کجھ پڑھݨا ہوندے، ایندے وچ کیڑھی کیڑھی چیز پڑھݨا سنت ہے، کیڑھی چیز پڑھݨا فرض ہے، کیڑھی چیز پڑھݨا واجب ہے۔ اگر صاف ظاہر ہے ساکوں پتہ نہ ہوسی، کوئی چیز مس تھی ویسی، ساݙی نماز نہ تھیسی۔ آغاز کرݨ توں پہلے پیارے دوستو، چھوٹی جہی گزارش ہے، ساݙا یوٹیوب چینل جنہاں دوستاں نے سبسکرائب نہیں کیتا، او ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسن، ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن، تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کول بآسانی پہنچ سکے۔ جی ناظرین، ہݨ ذرا توجہ کریسو۔ ناظرین، سب توں پہلے اساں نیت کرینے ہیں، اللہ اکبر آہدے ہیں، کناں تک ہتھ گھن وینے ہیں، اللہ اکبر یعنی کہ تکبیر لاوݨا، اے ہے ساݙے اتے فرض۔ اگر اساں ایویں خالی اللہ اکبر کیتے سے چا، ساݙی نماز کائنا تھیسی، کیونکہ فرض ترک تھیندا پئے، اے ساݙی نماز کائنا تھیسی۔ فرض اللہ، تکبیر لاوݨا اے فرض۔ اوندے بعد ثنا، سبحانک اللہم پڑھݨا مکمل، اے ہے سنت۔ اوندے بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اے پڑھݨا سنت۔ اوندے بعد الحمد شریف پڑھݨا، اے ہے واجب۔ اوندے بعد آمین آکھݨا، اے ہے سنت۔ اوندے بعد سورت توں پہلے سورت اساں جیویں ملینے، اے سورت ملاوݨا واجب ہے۔ رکوع دی تکبیر، اے ہے سنت۔ رکوع دے اندر جیڑھی تسبیح پڑھدے ہیں، او وی سنت۔ سمع اللہ لمن حمدہ آکھݨا، اے وی سنت۔ ربنا ولک الحمد آکھݨا، اے وی ہے سنت۔ تے ول اساں سجدے وچ وینے ہیں، تکبیرات آہدے ہیں، اے وی سنت۔ تے تکبیر اساں سجدے وچ وینے ہیں، تکبیرات وچ سبحان ربی الاعلیٰ پڑھݨا سنت۔ اوندے بعد یعنی کہ اساں جیڑھے التحیات وچ ٻہہ وینے ہیں، التحیات پڑھدے ہیں، التحیات پڑھݨا اے ہے واجب۔ درود شریف پڑھݨا سنت، درود بعد دعا پڑھݨا اے ہے سنت۔ تے سلام پھیرݨا اے ہے واجب۔ سلام پھیرݨا اے ہے پیارے دوستو واجب۔ السلام علیکم ورحمۃ اللہ، اے ہے واجب۔ السلام علیکم ورحمۃ اللہ اڳوں وبرکاتہ آکھ ݙیسو، اے اڳوں سنت تھی ویسی۔ پیارے دوست، اگر کوئی فرض اساݙے کن چھٹ ویندے، نماز ساݙی کائنا تھیسی۔ پیارے دوستو، امید ہے تہاکوں سمجھ آ ڳئی ہوسی کیڑھی کیڑھی شے پڑھݨا سنت ہے، کیڑھا فرض ہے اور کیڑھا واجب ہے۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی تاں تساں ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو تے کمنٹس دے وچ تساں ساکوں ݙسیسو۔ تے ثواب دی نیت دی خاطر، ثواب دی خاطر تساں اے ساݙی ویڈیو شیئر کریسو، تاکہ جنہاں دوستاں کوں نہیں پتہ انہاں تک پہنچسی۔ اگر ہک دی نماز ٹھیک تھی ونڄے تے اللہ تعالیٰ ہر مسلمان کوں اجر ݙیسی، جیڑھا بھیڄیسی اللہ تعالیٰ اوکوں وی اجر ݙیسی، اور جنہاں دی نماز درست تھی ویسی اللہ تعالیٰ اوکوں وی اجر ݙیسی۔ ہݨ تساں اپݨے بھرا قاری محمد ناصر قادری کوں اجازت ݙیو۔ اسلام زندہ باد۔